حضرت نوح عليه الصلوة والسلام 950 سال قوم کي توحيد جو واعظ ڪيو. 80 82 ماڻهو مسلمان ٿيا جناب نوح عليه الصلوة والسلام جي تبليغ تي. نوح عليه الصلوة والسلام ڏينهن جو به توحيد جو واعظ ڪيو، رات جو به، ڏينهن هر وقت توحيد جي دعوت پيو ڏي. پر گهڻا حضرت نوح عليه الصلوة والسلام جي قوم وارا دشمن ٿي ويا. جناب نوح عليه الصلوة والسلام قوم کي واعظ ڪري، تبليغ ڪري، توحيد جي دعوت ڏي. مخالفت، تڪليفان. جناب نوح عليه الصلوة والسلام تبليغ پيو ڪري، هڪڙو پوڙهو پيو اچي، ان تان هڪڙو ننڍڙو معصوم ٻارڙو هو، اشارو ڪري چوڻ لڳو، نعوذ بالله پٽ اهو جيڪو پوڙهو اچي ٿو نه، ان جي ڳالهه نه مڃيجانء، اهو چريو آ، اهڙو آ. پوء ان ڇا ڪيو؟ لٺ کسي ڪري الله جي نبي نوح نبي کي جو هنئين ته رت ڦوهارا ڪري وهي پيا. جناب نوح عليه الصلوة والسلام هٿ مٿي ڪيا، منهنجا مولا! هن جا وڏا ته ٺهيو پر ننڍا به رب هاڻي هن سڀني کي تباهه ڪر. الله فرمايو، جبريل جي منهنجا رب ڪريم! وڃ ان منهنجي محمد ڪريم کي نوح عليه الصلوة والسلام وارو واقعو پهچاء. حضرت نوح عليه الصلوة والسلام قوم کي توحيد جو واعظ ڪيو. جڏهن قوم نه مڃيو، ويتر مخالفت، الله فرمايو، نوح جي منهنجا مولا منهنجي حڪم سان تون ٻيڙي ٺاهه. منهنجا مولا مان ٻيڙي ڪيئن ٺاهيان؟ رب فرمايوس، مان رب جي حڪم سان تون ٻيڙي ٺاهه. جناب نوح عليه الصلوة والسلام سڄو ڏهاڙو وڻن کي چيري ڪري تختا ٺاهي ڪري ٻيڙي ٺاهڻ شروع ڪئي. هي ڪافر روزانه کلندا هئا، چوندا ته نوح جيڪو آ ته پاڻي ڪاڏو ايندو؟ جناب نوح عليه الصلوة والسلام ان کي چوندو هو، توهان اڄ کلو ٿا، سڀاڻي مان توهان جي مٿان کلندس. اڄ چئو ٿا ته پاڻي ڪاڏو ايندو، سڀاڻي توهان کي خبر پوندي ته الله پاڻي کي ڪيئن ٿو آڻي پيو. جناب نوح عليه الصلوة والسلام رب جي حڪم سان ٻيڙي ٺاهڻ شروع ڪئي. هي ڪافر مذاق هيڏو نوح جڏهن رب فرمايوس، نوح جي منهنجا ٻول، مان رب توکي نشاني ڏيان ٿو، جڏهن تنور مان پاڻي نڪري پئي ته پوء پنهنجي ايمان وارن کي وٺي ڪري ٻيڙي ۾ ويهاريجان. الله جناب نوح عليه الصلوة والسلام کي جڏهن خبر پئي ته تنور مان پاڻي نڪتو، ايمان وارن کي وٺي ڪري جڏهن ٻيڙي ۾ ويهاري، هي زمين مان به پاڻي نڪتو، آسمان مان به پاڻي نڪتو. جناب نوح عليه الصلوة والسلام پنهنجي پٽ کي سڏي ڪري چئي ٿو، يا بني ارڪب معنا ولا تڪن مع الڪافرين. او منهنجا ٻچڙا، منهنجا فرزند ڪافرن مون نه ٿي، هيڏي آ ٻيڙي ۾ چڙهه. الله ٻچڙو نافرمان پٽ ٿو چئي، بابا قال ساوي الي جبل يعصمني من الماء. او منهنجا بابا، مان جيڪو آ ته پهاڙ تي چڙهي ويندس، پاڻي ڪاڏو ايندو؟ الله جناب نوح نبي ٿو چئي، پٽ هي دنيا جو پاڻي ناهي، هي عذاب جو پاڻي آ. قال لا عاصم اليوم من امر الله. چئو نه سبحان الله، محبت سان چئو سبحان الله. جناب نوح عليه الصلوة والسلام چئي ٿو، پٽ هي دنيا جو پاڻي نه ٿي، هي عذاب جو پاڻي ٿي. الله جناب نوح نبي سڏي ٿو پيو پر پٽ نه آيو. قرآن ۾ اها ڳالهه لکي پئي ٿي. جناب نوح نبي سڏي ٿو، پٽ نه ٿو اچي پيو. الله حضرت نوح عليه السلام پٽ کي سڏي ٿو، پٽ نه ٿو اچي. قرآن ٿو چئي، وحال بينهما الموج فڪان من المغرقين، وچ مان پاڻي جو سولي جو آئي، ٻچي ۽ بابي جي وچ ۾ جدائي ٿي پئي. بابي هٿ مٿي ڪيا، او منهنجا رب ڪريم، تنهنجو وعدو آهي ته تنهنجي اهل کي بچائيندم، ان ابني من اهلي، او منهنجا مولا، هي ته منهنجي اهل مان آهي، منهنجو ٻچڙو آهي. رب، تنهنجو وعدو آهي ته تنهنجي اهل کي بچائيندم. رب فرمايو، انه ليس من اهلک، نوح تنهنجي اهل مان ناهي، انه عمل غير صالح، هن جا عمل ڀلا ناهن، هن جا لڇڻ ڀلا ناهن، هن کي ايمان ڪانهي. الله جناب نوح نبي جي قوم سڄي ٻڏي وئي، هي 80 82 ماڻهو مسلمان باقي بچا. الله جناب.